बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हाँ नन बा इंशाल्लाह देखिए बस मुश्किल ने भी हाँ सकी पटास बार के राजुन वायु स्टार्ट मेन्यू ठीक शो स्टार्ट मेन्यू सिंपल स्टार्ट मेन्यू बने के लिए के दिस इज कॉल्ड स्टार्ट मेन्यू क्लियर। स्टार्ट मेन्यू जमो पद्रिव हिस्सों बांधी से भी तकसीम हुई स्टार्ट मेन्यू पुसो हिस्सों बांधी तकसीम हुई पद्रिव हिस्सों बांधे लगा दिस इज कॉल्ड ओपन रिसेंटली कॉलम ओपन रिसेंट प्रोग्राम कॉलम देता मंगा वेरी शुद्ध आकारी दास्ता ठीक शो बल मुसरा दिस इज कॉल्ड ऑल प्रोग्राम दा प्रोग्राम कारी का ना ऑल प्रोग्राम दिस इज कॉल्ड यूजर कॉलम दिस इज कॉल्ड यूजर कॉलम अदर तम मुसरा दा बल दिस इज कॉल्ड विंडोज कॉलम या कंट्रोल पैनल कॉलम देता मंगा विंडोज कॉलम हम वेरेशु और कंट्रोल पैनल कॉलम हम मंगा वेरेशु क्लियर। राजू बिया स्टार्ट मेन्यू सिंपल दे बाने क्लिक दाजमुन पद्रिव हिस्सों बांधी से भी तकसीम भी क्लियर। देता वेरीशी ओपन रिसेंटली प्रोग्राम कॉलम देता वेरीशी यूजर कॉलम और देता वेरीशी कंट्रोल पैनल या विंडो कॉलम क्लियर दा पद्रिव हिस्सों बांधी से भी तकसीम भी ठीक शो जी मालिक दी ओपन रिसेंटली प्रोग्राम कॉलम दता मालिक लिम दी बता सो यस राजे simply we can divide start menu into 3 column recently open program column deta vereshi deta balmu sarade control panel column or window column deta vereshi और लास्ट वन दे यूजर कॉलम देता वेलेशी इंशाल्लाह क्लियर होगी ठीक शो हाँ सिंपल राजू दे उसो शॉर्टकट की मालिक के लिए चे आया विंडो दा स्टार्ट मेन्यू चिकम दा दम को सूत्र को सरस कोलेशु ओपन कोलेशु क्लियर हो रहा था हाँ प्रैक्टिकल काम कर यो तरीका दा चे सिंपल मंगा माउस राउडो और पदी ओ क्लिक को डायरेक्ट जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी ओपन कीगी ठीक शो और आजू दो शॉर्टकट द लारे को कंट्रोल एस्केप सरा डायरेक्ट से कीगी जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी रन कीगी कंट्रोल एस्केप यो शॉर्टकट की देना पास सिर्फ स्पेस सरा हम जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी रन कीगी या ओपन कीगी सिर्फ स्पेस सरा दिन अलावा एंटर बटन सरा हम यस राजे और एंटर बटन सरा हम जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी क्लास कीगी बलमु सरा पदी कीबोर्ड की ओ बटन दा विंडो बटन आगे तवेशी विंडो बटन सिंपल गोना द विंडो बटन बाने हम जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी रन कीगी और बल शॉर्टकट की दा अल्ट एस सरा हम जमुन दा स्टार्ट मेन्यू से कीगी रन कीगी विंडो बटन कम दा मतलब द तनार मा जो को ओ एस के ऑन स्क्रीन कीबोर्ड और दी तो विंडो बटन वेरेशी को रहता दा बटन खारी दासना दखकारी दी तमंगा वायुसो गोरा तासु गोरे जर दी से ना कोम तासु दौड़ान दे दा गोरे तासु दौड़ान दे गोरे कंट्रोल एस्केप तासु गोरे स्टार्ट मेन्यू रन शो कनश वाला क्लियर ब्याव गोरे दिन पास स्पेस बटन सरा अमुंगा दा स्टार्ट मेन्यू रन कीगी गने कीगी खारी गना ब्या राजू एंटर बटन सरा हम दा से कीगी खलासीगी ब्या द विंडो बटन सरा हम दा स्टार्ट मेन्यू से कीगी डबल क्लिक ठीक शो क्लिक सिंगल क्लिक सर ठीक शो अदिन अलावा अल्ट एस सरा हम जमुंगा दा स्टार्ट मेन्यू खलासीगी इंशाल्लाह क्लियर होई आप सुई सुमानी तकसीमी पदरी हो शो बांधे ओके जी खरादू स्टार्ट मेन्यू के मुसरा पहले दे सर्च प्रोग्राम एंड फाइल्स सर्च प्रोग्राम एंड फाइल खुद दिन मख के मुंगा बदी बाने लगे रोशनी अच्छू चिदी तस्वीलेशी दी तवे ओपन रिसेंटली प्रोग्राम पर राजी ठीक शो दा समंग आगा प्रोग्रामो न मुंग तशो कई कम प्रोग्रामो न चे मुंग आखिरी जल पे कार करे क्लियर लगाता सु गोरे कना लास्ट जल चे कम प्रोग्राम मुंग ओपन करे रे आगा मुंग तखकार के चेरा दा समंग सलस प्रोग्रामो न जान सरसाती ओपन रिसेंटली प्रोग्राम्स लगा आखिरी जल चे कम प्रोग्रामो न के मंकार करे भी हागे मुंग सर यो लिस्ट जोड़े से जोड़े यो लिस्ट लगा मसलन जवेम चरमा पर वर्ड प्रोग्राम के कार करे अंदा शान चे कम प्रोग्राम तखलासे द हागे बता सर से जुड़ी गियो लिस्ट जुड़ी गी दल तक याद भाई दी सरबल मुंग आसानतिया सर हम दा प्रोग्राम से कोलेशु खलास होलेशु गोरे चेकम प्रोग्राम दे पकारी डायरेक्ट पदे बाने क्लिक आसानतिया सर मुंग दा प्रोग्राम से कोलेशु खलास होलेशु इंशाल्लाह क्लियर होई हां आसान दे कना दासान दे गोरे कम प्रोग्राम ने चमुंग आखिरी से बेकार करे आगा प्रोग्राम न सरा यो लिस्ट पे ब्याराजू आल प्रोग्राम्स ता आल प्रोग्राम के सभी आल प्रोग्राम सुमर प्रोग्रामों ने चीज़मों पदी कंप्यूटर की इंस्टॉल भी पदी विंडो के इंस्टॉल भी आगा टोल प्रोग्रामों ने सरस जोड़ के द प्रोग्राम्स खा दा खबर याद साथ ही दसो प्रोग्राम्स लगा मसलन जरा नमा गोरा वापस सिंपल पदी आल प्रोग्राम बाने क्लिक कई नुदाव गोरे मुंग सरा ची सुमर प्रोग्राम्स दी
सब प्रोग्राम د विंडो خپل دی او सब प्रोग्राम هغه چې مونږه د وینډو نه پس انسټال کړی دي لکه مثلا ایم ایس افیس واخلئ یا نور داسې مختلف پروګرامز دي چې هغه مونږه سکړي انسټال کړی دي نو دا زمونږ هغه پروګرامز دي چې د دې ځای نه مونږه خلاصولی شو لکه مثلا تاسو ګورئ زه وایم چې انټرنیټ ایکسپلورر زمونږ پکار دی ګوره په دې باندې مې کلیک کړه ګوره ډایرکټ انټرنیټ ایکسپلورر موږ سره خلاصېږي که نه خلاصېږي ټیک شو چې کوم پروګرام تاسو ته پکار وي مشکل نه دي ښه آسان دي چې کوم مشکل هغې باندې زه بیا کافي ډیټیل کوم دې نه علاوه وینډو میډیا پلیئر پکار ده وینډو میډیا پلیئر به تاسو ته اوپن شي چې کوم پروګرامز تاسو پکار وي هغه تاسو د دې ځای نه خلاصولی شي کلیر و انشاءالله دې نه علاوه یو څو پروګرام موږ سره دلته دي خو موږ سره دی اکسیسریز اکسیسریز کې څه وي موږ سره هغه پروګرامونه موږ سره په اکسیسریز کې موجود وي کوم چې وینډو سره خپل راغلي وي لکه مثلا سمپل په دې باندې کلیک کو دا ګور موږ سره یو لیست راغلی یس مثلا ما سره پکار دی کیلکولیټر سمپل دی باندې کلیک ګورو موږ سره کیلکولیټر سکیږي خلاصيږي 2 جمع 2 جمع 2 = صحیح ده بیا راځو سٹارټ تا آل پروګرامز تا اکسیسریز تا او په دې کې موږ سره کمانډ پرومپټ دا یو بل پروګرام دی خدا موږ سره لکه مثلا نوٹ پیډ هم یو پروګرام دی کوم چې موږ د ټیکست لیکلو د پاره سکو استعمالو فونټ تلاړ شمه سایز ته بورډ لیکو سایز ته لږ زیات کما نو تاسو بیا همدا شان په خپل خواخه لکه مثلا څه ډیفینیشن وغیرہ لیکي یا چې څه لیکي تاسو څه کولای شي دې ځنا لیکل شي په دې پروګرام کې لکه څنګه چې موږ ورډ پروګرام کې دا کوو همدا شان موږ په دې نوٹ پیډ پروګرام کې هم دا لیکل کولای شو ټیک شو لکه دا موږ سره هغه پروګرام دی کوم چې وینډو کې راځي خا دا خبره یا ساتي لکه پینټ پروګرام دا به مخکې استعمالېده دا پروګرام نه اوس دا نه استعمالېږي ها لکه مثلا ځان له یو ډیزاین جوړې په خپله خوښه باندې چې څه جوړې داسې بس څه جوړ کړه داسې داسې شو یو رنګ ولا ورکړه چې څنګه رنګ مونږ دې خوښي دا شان کولی شي ځان له یو ډیزاین جوړې یا چې څه جوړولی شي ته مثلا یا ریډیمیډ شیپونه دي دلته مثلا دا شیپ مې خوښ شو داسې ډرا کړه وغیرہ وغیرہ ټیک شو دا پینټ پروګرام دی په دې په مخ کې کار کېده اوس په کار نه کېږي ټیک شو ځکه نن سبا داسې پروګرامونه راغلي فوټوشاپ اوس په هغه کار کوم چې موږ په پینټ کې کوو هماغه کار موږ په فوټوشاپ کې کوو نو اوس فوټوشاپ ښه دی که پینټ ښه دی راځي یس راځي بیا راځو آل پروګرامز ته اکسیسریز ته نو دې کې چې تاسو کوم پروګرام په کار وي یا ضرورت وي تاسو ته دلته راوړئ خیر دلته راوړئ یو چوکۍ ځان له ګوره دا ورډ پیډ پروګرام کله چې مایکروسافټ ورډ پروګرام نو تاسو دې پروګرام ته وګورئ او دې ورډ پروګرام ته وګورئ سنا سه یو بل سر سمون خوري کنه دې ته وګورئ تاسو دې ته وګوره او دې ته وګوره لږ ډېر سمون خوري لکه یو بل سره لږ میچینګ کوي کنه کوي ٹھیک شو نو کله چې زمونږه ورډ پروګرام نو د هغې نه مخکې به موږ په دې ورډ پیډ او نوټ پیډ پروګرام کې عام ټیک ځان دپاره لیکه ښه دا خبره یاد ساتئ نو دا زموږ هغه پروګرامز دي کوم چې وینډو کې خپل راغلي وي انشاءالله مشکل به نه وي ښه مشکل خو نه دی که نه بیا وګورئ ښه دا مختلف پروګرام چې کوم پکې پکار وي دې نه علاوه دلته موږ سره اکسیسریز نه بعد د موږ سره نور پروګرام دی لکه بیک ته لاړ شمه آل پروګرام دلته وګورئ تاسو هغه پروګرامونه کوم چې موږ خپل انسټال کړي لکه مثلا یو انټي وایرس ته ما انسټال کړی ما ته پته نشته چې هغه کوم ځای کې دی زه به راشم چېرته آل پروګرام ته آل پروګرام کې اویسټ فری انټي وایرس دې نه پس ہوتے چې زه خپل کمپیوټر سکین کوم سمپل دې باندې کلیک سکین د کمپیوټر ټول سکین کې زه ته چې یس سکین کا بس مال ټول سکین کا ګوره دا څه شي دا سکینینګ شروع شي ښکاري تاسو ته کنه ٹھیک شو همدغه شان تاسو کولی شئ چې کوم پروګرام تاسو ته پکار وي هغه تاسو د آل پروګرام د لارې څخه کولی شئ خلاصولی شئ انشاءالله مشکل به نه وي ښه آسان دي که نه لکه ډېر آسان دي ښه لکه مثلا مایکروسافټ آفس پکار دی ګوګل کروم پکار دی گیمز فلیش پلیئر کورل ډرا چې کوم پروګرام تاسو انسټال کړی وي هغه ټول تاسو د دې ځای نه خلاصولی شئ لکه په دې کې مې ایکسل پروګرام پکار دی ګوره ایکسل پروګرام به شي خلاص انشاءالله کلیر دا زمونږ دې باندې خو پوه شي دې دواړو باندې که نه ټیک شو دې ته ویلی شي کنټرول پینل کالم یا موږ ته وایو شو وینډوز کالم کلیر دې باندې به موږ وروسته کار کوو راځو چېرته سرچ پروګرام اینډ فایلز ته سرچ پروګرام اینډ فایل د نوم نه ظاهر دی چې څه کار کوي زمونږ سرچینګ کوي څه کوي موږ له تلاش کول کوي کله چې زمونږ یو پروګرام ضرورت شي زه ډایرکټ د سرچ نه څه کولی شم یو پروګرام تلاش کولی شم یا ځان دپاره خلاصولی شم دې نه علاوه که چېرې موږ سره یو فایل وي یا زموږ یو فولډر وي هغه په یو ځای کې پروت وي او زه غواړم چې دا فولډر ماله څه کوي یا دا فایل ما سره خلاص کا نو موږ ډایرکټ سرچ ګوره سرچ مطلب دی څه تلاش کول مثلا زه ورته وایم چې ما سره یو پروګرام دی
एक्सेल هغه پروګرام را خلاص کا انټر کما دا وګوره ایکسل پروګرام موږ لسکې خلاصې چې کوم پروګرام تاسو پکار وي یا سس تاسو پکاري سمپل دی باندې کلیک زه ته چې معنا پاور پوینټ پروګرام خلاص کا پاور پوینټ دینه پاس انټر پاور پوینټ پروګرام تاسو لسکې خلاصې چې سس تاسو پکار وي کوم پروګرام تاسو ضرورت وي مثلا زه ته چې مال پکار دی مایکروسافټ ورډ اوکے مایکروسافٹ ورڈ پروگرام بدل سکی خلاص کی دین علاوہ زوارم چیرا پدی دا زمونږ سی ډرایو دا ډی ډرایو دا زمونږ سره جی ډرایو دا ټیک شو په دې ډی ډرایو کې مونږ سره څه موجود دي هغه لکه دا سرچ په اسانتیا سره مونږ لسکې خلاصول کوي لکه مثلا زرا شمه د ډی ډرایو کې مونږ سره یو فایل دی ګوره د الی نوم ښکاری کنه ټیک شو زه ورته وایم لا شو سرچ تا زه تم چې په ډی ډرایو کې دنه یو فایل دی د الی په نوم هغه معنی سکه خلاص کنه دا ګوره اما فایل مونږ لسکې خلاصې کلیر ګوره دا ښکاری کنه کمپیوټر ته لاړې په ډی ډرایو کې دنه د الی په نوم یو فایل معنی سکه خلاص کو دین علاوه چې تاسو په کار وي لکه مثلا زه تم چې د ان اس شروع کیږي هغه راته وخی ګوره ا چې پکې موجود وي هغه به موږ تاسو کې شو کوي لکه مثلا چې تاسو کوم پروګرام په کار وي لکه مثلا ماولی کو مایکروسافټ دا ګوره لیست بر تراسی وي کوم پروګرام ورډ په کار دی ایکسل په کار دی ک پاور پوینټ په کار دی یا ک نور مثلا هغه فایلونه مختلف قسم چې تاسو په کار وي هغه تاسو کولای شئ دین علاوه زه تم چیرې ما سره پکچرز راواله دینه پاس انټر ګوره پدې کې چې څومره پکچرز پراته وي هغه پکچر موږ لسکې روباسي لکه یو لکه اسانتیا ده کنه اوس ما ته څه پته لګي چې زما پکچر په کمپیوټر کې کوم ځای کې پراته وي بس سمپل راشي سرچ یا زه تم چې ډاټ جی پی جی اوس دلته تاسو ګورئ دلته کچري زه پکچر ورکما نو هغه موږ سره مختلف هر سره وباسي دا وګورئ پکچر خو راوسته خو دلته موږ سره مختلف سيزونه ښکاری کنه کاری کچری زدل تور کما صرف او صرف ډاٹ جے پی جی ګوره زه تم چې ډاٹ جے پی جی ایکسټنشن مې درته ویلو کنه مې ویلې ها دې باندې بیا خبره کوم چې ایکسټنشن څه ته ویل شي ګوره ما دلته ورکو جے پی جی نو تاسو دلته وګورئ هر یو سره جے پی جی لیکل شوی دی کنه دی ښکاری تاسو ته ګوره د هر یو فایل سره جے پی جی ایکسټنشن دی د پکچر هر یو پکچر سره راځي اکثر تاسو ولیدلی بیا درته وایم خیر دا بار راځي سمپل دی باندې کلیک نو تاسو ګورئ چې صرف جے پی جی پکچر وي هغه تاسو ته سکیږي خلاصيږي ان شاء الله کلیر وي دین علاوه ضرورت هم چې ډاٹ ډی او سی ایکس صرف او صرف د ورډ پروګرام فایلونه را خلاص کا یا د ورډ پروګرام فایلونه راته اوخایا نور راته مخایا نو تاسو ګورئ د ورډ پروګرام فایل به تاسو کوي شو کوي دین علاوه ضرورت هم چې را ما سره ډاٹ ایکس ایل ایس ایکس صرف د ایکسل پروګرام به بیا دا کوي دا خو ګوره دلته لیکل دی الی ډاٹ ایکسل اس کاری تاسو کنه ٹھیک شو ګوره دا غیر اوچت کو مې وی چې د ایکسل فایل پکې نه وي خدای شان چې کوم تاسو ضرورت وي تاسو ضرورت وي تاسو ردی جنا هغه خلاصول شي ان شاء الله کلیر وي کنه یاد وي دا ډیر آسان دی ها اوکے جی آل پروګرام مو شو راځو چرتا شٹ ډاون تا چرته راځو شٹ ډاون تا ٹھیک شو simple shutdown پتا سو پیژنې چې څه کار کوي shutdown is used to turn off our computer کله چې موږ وغواړو چې خپل کمپیوټر ګوره دا کمپیوټر موږ داسې بندولې شو لکه دلته سوئچ لګېدل سوئچ ما ډریک یا په دې کې یو بٹن لګېدل دا هغه مې پریس کړلا نو زمونږ کمپیوټر سکیږي بنديږي خو یاد ساتئ دا پراپر طریقه نه ده ها مې به چې تاسو کمپیوټر ته څه نقصان ورسېږي دې سره صحیح ده الته یو پروګرام روان دی او एकदम چې کوم دی تا مثلا سوئچ بجلی دې ته بند کړه نو خامخا په دې کې نقصان راځي کنه راځي چې هیڅ هم نه نو مې به چې وینډو د کرپټ کی صحیح ده کلم چې تاسو کمپیوټر بندوي نو تاسو به تاسو کوی ګوره سٹارټ دینه پس شټ ډاون او دینه پس تاسو کمپیوټر شي بند شي دا خو به ټول ان شاء الله پیژنې ٹھیک شو دینه علاوه رازو پر شټ ډاون کې موږ سره ډېر زیاتې بټنې دي ګوره تاسو ګورئ یو سوئچ یوزر دی یو لاګ اف دی یو لاک دی یو ریسټارټ دی یو سلیپ دی یو هایبرنیټ دی ټیک شو زه تاسو ته صرف او صرف په لاګ اف باندې ریسټارټ باندې شټ ډاون باندې خبرې کوم ټیک شو اوس په دې باندې لکه دا ځینې سيزونه لکه دا یو پریکټیکل تاسو ته اوس دلته لکه نشم ځکه چې ریکارډینګ کې بیا دا لکه اف کیږي ٹھیک شو دا به تاسو ته بیا چې کله ریکارډینګ بند کړم دا غنه پس پریکټیکل یا تاسو خپل باندې پریکټیکل دی باندې کور کې ټرای وکړئ ٹھیک شو ها
स्विच यूज़र यो मुसरा स्विच यूज़र दे यो लॉग ऑफ दे लॉग ऑफ पे जने तासो खादा बता सुबह रुस्तु पे जने लगा कले चीज़ हम कंप्यूटर क्लासी की कले चीज़ हम विंडो लगा मसलन विंडो लमंग पासवर्ड मंग वर्को करना वर्को ठीक शुबह बता तरीका वो है नो अल तजमंग से चिकम अगर स्क्रीन राशि नो अल तेरी के लिए चीज़ ले पासवर्ड वर्क दा सिराजी करने वाली दले तवेली शीशो लॉग ऑन लॉग ऑफ लगा मसलन यूज़र तस्तावड़ी चरतेवड़ी लगा सुमरा यूज़र ही चिमंगा जोड़ी करी दी यूज़र चल बरता है बिया ठीक शो लगा दा जमंग तासु गुरे दासरी करी दी आयास ठीक शो नो दाद आयास पुनुम बांधे से जोड़ दे यो यूज़र जोड़ दे क्लियर नो अमदा शान चिता सु यो यूज़र जोड़ के दजान द पारा और तासु वाड़े चिया यूज़र तमुंगा जान रसो नो दी द पारा मंगे उसको सो स्विच यूज़र द अम यूज़र तजान रसई और द अम यूज़र तजान रसई खो फर्क पके मामूली शिता ठीक शो स्विच यूज़र से कार गई द जमुंगा कचरी मुंगा राशु उस मसलन जमा दा प्रोग्राम खलास थे कारी दास्ता जमा दा प्रोग्राम खलास थे उस पदी के तासु गोरे कचरी जरा शमा और दल स्विच यूज़र कमा नो दा बा लॉग ऑफ शी जमुंग कंप्यूटर बा लॉग ऑफ शी को जमुंग दा प्रोग्राम बन बंदीगे दा प्रोग्राम बस भी न बंदीगे और कचरी मुंगा राशु और लॉग ऑफ यूज़ को स्विच यूज़र पजे लॉग ऑफ यूज़ को नो दा बा अम जमुंग कंप्यूटर लॉग ऑफ शी को जमुंग ची सुमरा प्रोग्रामो ना खलास भी हागा बस शी बंद बशी सिर्फ दक का फर्क देखो द्वारा यो कार कई वो सिर्फ यो प्रोग्राम बंदई और बलबे न बंदई बस तक का कार कई क्लियर भाई करें इंशाल्लाह बल लॉक दे दा जमुन कंप्यूटर दा हम यूजर तोड़ी खुदाई लॉक फॉर्म के बेसाती ठीक शो बेमाने न राजू से था रीस्टार्ट से कार कई डेर आसान देखले चीज हमंगा मसलन कंप्यूटर हैंग शी या बल मुश्किल जमुन पर कंप्यूटर की राशि नमंग दा कंप्यूटर रिस्टार्ट को करना रिस्टार्ट मसलन बिया अगर विंडो बिल्कुल द फ्रेश शी ज़्यादा चीज़ से भी आगा ख़त्म शी नु रिस्टार्ट से कार कई जमुन कंप्यूटर ब बंद शी और दोबारा बा ऑटोमेटिकली बखपला बांधे से शी स्टार्ट बशी लगा यो हम बटन हुआ खुद आगे ना ऑन की का यो बटन हुआ खुद आगे ना जमुन कंप्यूटर से शी ऑन शी रिस्टार्ट ब कंप्यूटर ब बंद शी और ऑटोमेटिकली बस शी पर सेकंड के दरना जमुन कंप्यूटर दोबारा से शी ऑन शी याद भी करना रिस्टार्ट स्लीप मोड मसलन यो खास टाइम ते दिल और के खुदी द पार मुसर द पावर जरूरत है लगा मसलन पावर बहुत लो साथी बे पावर रुस्त मुसर राजी कंट्रोल पैनल के पावर ऑप्शन दे हगे द पार पकार राजी लगा मसलन सटेम पास ते जमुन कंप्यूटर खबर बांधे गुड बल पके इंपॉर्टेंट कम दे हाइबरनेट खैर दा दरजत तास कोमा ठीक शो तास सिर्फ आइडिया जहन के वाचे हुए ठीक शो हाइबरनेट से कार कई उस हाइबरनेट और शटडाउन उस दादवाड़ा यो कार कई शटडाउन से कार के जमुन कंप्यूटर बंदई करना बंदई ठीक शो हो मसलन मादल त मुख्तलिफ फाइलों ना ओपन करी दी दा वगैरह तासो दा वगैरह जमा सर तकरीबन 3 प्रोग्रामों ने देवा के खलास थी नूर मुख्तलिफ प्रोग्रामों मा खलास करी दी उस दी दौरान की कचरी से शटडाउन हुआ मा मुंग चिकले कंप्यूटर बंद को और दोबारा ची कंप्यूटर ऑन को नो दा प्रोग्रामों ना खलास हुई के बंद हुई क्लियर उस समय में ची जमा कंप्यूटर दी बंदम शी खोच दा प्रोग्रामों ने दिन बंदेगी सो शी जमा कंप्यूटर बंद शी खो जमा प्रोग्रामों ने दिन बंदेगी नो ददी द पारा मंगे यूज को सो हाइबर नेट यो खबरा बला खबर दा बाद औकात जमुंग विंडो चिकल जड़शी लकड़ी टीम उशी नमु जमुंग कंप्यूटर चिकल आन की गिनो बार मुख्तलिफ किस्म एरर वर्क की दा मिदरी चरता के लगा बार विंडो एरर वर्क की चेरा दा चल ले नमु यो बटन प्रेस को दा से अक्सर रागली भी ठीक शो कले ची मसलन शटडाउन बांध बंशी नुदा बार दा एरर बे मुसर सिकीगी अपीयर की रा जाहिरीगी फोकचरे मुंगा राशु और हाइबरनेट यूज को नु बगैर दस एरर बगैर दस गलती ना प तेजी सर जमुन कंप्यूटर सिकीगी ओपन कीगी और द्वे खबर दा सुमरा प्रोग्रामों ने चीज मन खलास हुई नु आगा बसवी आगा हम तासर बिल्कुल मसलन पर ओपन हालत की मौजूद हुई क्लियर भाई करें शरी जी स्विच यूजर और हाइबरनेट तमाम पे फर्क दसो स्विच यूजर अगम द बंद स्विच यूजर आगे बंदई ना आगे लॉग ऑफ तोड़ी लॉग ऑफ से तास तो प्रैक्टिकल को मा ठीक शो उस तास में सिर्फ आइडिया दा चिकम दे कब दा मुकम्मल कंप्यूटर गोल कई दा कंप्यूटर मुकम्मल बंदई और दा कंप्यूटर तारे बंदई ना सिर्फ यूजर तेवड़ी ठीक शो बियादर तो हां क्लियर हो जाए इंशाल्लाह हाइबरनेट उस्ताद मसन गुड वर्ड द डेयर वक्त फॉर अ कंप्यूटर यूज में हाइबरनेट को दा चार्ज को बने ना दा सकार के गोर दा खबर दा उस दा चकम प्रोग्राम ना खलासी नु दा प्रोग्राम ना बेसिकली दा बंदई को असल की चिकल मन विंडो खलास को या मसलन मन चिकल कंप्यूटर ऑन को नु दी विंडो की दा कमाल दे चिदा सुमरा प्रोग्राम ना ताखिरी से दा कड़ी हुई तो ऑटोमेटिकली बताता से क्या ओपन की दा विंडो दा कार के
क्लियर دا نه وی چې لګینی چارج به وګینی دا به بالکل داسې بنی چې لایټ به لګیدلې وي بند به بالکل به بند وي لسره دې پاسم کولاو کا ها ان شاء الله کلیر وای دا دغه څه مشکل نشته کنه ٹھیک شو پروګرام کې چې څه لیکل کړي وي هغه سو نه بالکل دې حالت کې وای دي سه داسې دې کنه بالکل دې حالت کې دې بند کو هم دې حالت کې ورته واپس ترې دې کې راځي کلیر وای کنه ان شاء الله مشکل هو کې نشته ٹھیک شو